Les élèves, j'espère que vous allez bien. Aujourd'hui, nous allons faire ensemble les activités d'évaluation concernant le lexique. D'accord? Les objectifs de l'évaluation, il y a identifier et utiliser les antonymes. يعني نحددوا ونعرفوا نستعملوا les antonymes المتضادات. Savoir utiliser un lexique thématique relatif au voyage. يعني واحد le lexique يعني خاص بالسفر. D'accord? نبداو, je m'évalue. Relève les antonymes dans le texte suivant. يعني غادي نقراو le texte وغنجبدو les antonymes اللي كاينين تما. صافي؟ نبداو على بركة الله. Chère Fatima, j'espère que tu as passé de bonnes vacances. Les miennes n'étaient pas mauvaises. Nous avons fait un court séjour à la montagne et un long séjour à la mer. L'eau y était très chaude, alors qu'elle était froide dans les rivières des montagnes. J'ai dormi dans la tente qu'il fallait monter et démonter au cours du voyage. J'ai beaucoup aimé nager dans les vagues, mais j'ai détesté faire la randonnée dans les collines. C'était épuisant. J'ai hâte de te voir. Grosse bise, ton ami Rim. فاطمه كتبت واحد الرساله لصاحبتها ريم كتعاود لها على لو سيجور ديالها فين دوزات العطله ديالها. نبداو. j'espère que tu as passé de bonnes vacances. قالت لها كنتمنى تكوني دوزتي عطله زوينه. les miennes n'étaient pas mauvaises. شتي هما لي زونطونيم الاولى. عندنا bonne ياك. قالت لها نتمنى تكوني دوزتي عطله مزيانه. les miennes n'étaient pas mauvaises. هيا موفيز. قالت لها ديالي ما كانوش خايبين. صافي هادو لي زونطونيم. هادي بون والضد ديالها موفيز. صافي. Nous avons fait un court séjour à la montagne et un long séjour à la mer. قالت لها دوزنا واحد العطله واحد المده قصيره في الجبل وواحد المده عاوتاني طويله في البحر. شتي عندنا هنا كور قصير ولون. صافي. séjour à la mer. L'eau y était très chaude. قالت لها الماء كان سخون في البحر. هاد إيكغيك ديال البحر. y était très chaude alors qu'elle était froide dans les rivières des montagnes. وبينما كانت باردة في الوديان ديال الجبال. صافي. عندنا chaude والانطونيم ديالها froide. صافي. J'ai dormi dans la tente. يعني نعست في الخيمة. la tente هي الخيمة. qu'il fallait monter et démonter au cours du voyage. يعني اللي خاصنا كل مرة نمونطيوها ونديمونطيوها. monter et démonter يعني monter كتركبيها démonter كتولي تفككيها. شنو هي la tente. نعست في ديك الخيمة اللي خاصنا كل مرة نمونطيوها ورجعوا نمونطيوها au cours du voyage يعني طيلة السفر. صافي. عندنا monter et démonter l'antonyme ديالها. J'ai beaucoup aimé nager dans les vagues, mais j'ai détesté faire la randonnée dans les collines. C'était épuisant. قالت لها عجبني بزاف نعوم في البحر ولكن ما عجبنيش. j'ai détesté يعني كرهته ندير ديك الجولات dans les collines يعني في الحقول في les collines. واه c'était épuisant كان داكشي متعب. صافي. شنو لي زونطونيم اللي بقاو لنا هنا؟ aimer j'ai aimé يعني بغيت ولا عجبني. et j'ai détesté كرهته. faire des randonnées dans les collines c'était épuisant كان متعبا. j'ai hâte de te voir يعني متشوقة لرؤيتك. grosse bise ton ami ريم صديقتك ريم. صافي. دابا انا غادي نكتبهم لكم هنايا. صافي انا كتبتهم لكم هنايا. bonne mauvaise court long chaude froide monter démonter aimer détester. صافي. barre les mots du lexique qui ne se rapportent pas au voyage. شتي عطينا هنا كلمات غادي نضربوا على الكلمات اللي ما عندهمش علاقه ولا ما كينتميوش للليكسيك تيماتيك ديال الفواياج. صافي. عندنا فواياجي هي سفره. فاليز الحقائب ديالنا. ميزون
البيت مويان دو ترونسبور يعني وسائل النقل، تلفزيون تلفاز، تران قطار، اورديناتور الكمبيوتر ولا الحاسوب، فواتور سيارة، بيي دافيون هي تذكرة ديال الطائرة، ديميناجمون هو الرحيل يعني كترحل كتبدل الدار ولا كتبدل المدينة، اجونس دو فواياج اي كار. صافي. شنو هنا اللي ما عندوش علاقه بالسفر؟ فواياجي عندها علاقه، فاليز ضروري كنسافروا كنجمعوا لي فاليز ديالنا، ميزون ما عندهاش علاقه بالسفر، موين دو ترونسبور يعني الوسيله ديال النقل اللي كنختاروا باش كنسافروا فيها، تلفزيون حتى هي ما عندهاش غولاسيون بالسفر، لو تران قطار، اورديناتور، فواتور هذه بيي عند داخله في السفر، فواتور اورديناتور ما عندوش علاقه بالسفر، لو ديميناجمون هو الرحيل يعني ترحلي كاع في مره، لا اجونس دو فواياج يعني وكاله الاسفار، اي لو كار. صافي. هادي وتلفزيون اورديناتور وديميناجمون هادو ما عندهمش علاقه بلو ليكسيك دو فواياج. هنايا جو كونسوليد ميزاكي قالك écrit de phrases en utilisant des mots ci-dessous يعني غنديرو دو فراز ونوظفو فيهم كلمات من هاد الكلمات. صافي. شي وحدين منهم دو فراز يعني جوج جمل غادي نديرو. انا غادي ندير لكم جي كونسلتي. صافي. جي كونسلتي يعني باشرت ولا شفت، جي كونسلتي لوغير دو تران، هيا عندنا لوغير يعني التوقيت ديال المواعيد ديال القطار، لوغير دو تران. صافي. لا دوزيام فراز غادي نديرو فيها اوتيل، غنديرو جي ريزيرفي ياك، j'ai réservé une chambre يعني j'ai réservé une chambre à l'hôtel. صافي. يعني ريزيرفيت واحد لا شامبر في لوطيل باش ملي نسافر غنمشي غنلقى لا شامبر ديالي واجده. صافي. j'ai réservé une chambre à l'hôtel. Question numéro 4. Écris une phrase avec le mot acheter et une autre avec son antonyme. غنكتبو جملة بلو فيرب acheter تكون فيها لو فيرب acheter و une autre يعني une autre phrase جملة أخرى avec son antonyme يعني بالضد ديال acheter. شنو هو الضد ديال acheter؟ هي vendre. acheter هي اشترى، vendre هي باع. صافي. غنديرو جملة بacheter وجملة بالضد ديالها اللي هو باع. صافي. غادي ندير elle a acheté اشترت une belle maison. صافي. elle a acheté une belle maison. deuxième phrase غنديروها بلونطونيم ديال acheter قلنا vendre باع. غادي ندير le marchand يعني البائع le marchand vend des fruits. صافي. le marchand vend des fruits يعني يبيع الفواكه. cherche deux antonymes et écris-les يعني قالك ابحث على جوج ديال الاضداد واكتبها هنايا. شنو غادي نقولوا؟ شي نديرو لوغد شنو هي شي حاجه اللي ثقيله. صافي. لونطونيم ديالها هي ليجير هي كي ا بو دو بوا يعني عندها غير الوزن غير خفيف. هذه لوغد كي بيز يعني وزنها بزاف ثقيله. لارج هي شي حاجه واسعه. لونطونيم ديالها هي اتخوا ضيق. هذه اغ. صافي.
لا غري دوتو ايفالواسيون كوم دابيتود كتشوف الحوايج اللي درتيهم كدير وي ما تمكنتيش منهم كدير نو. جي ريبيري لي زونتونيم دان تكست درناهم وي ما كنتيش درتيهم غادي دير نو. جي باغي لي مو كي نو سو رابورت با او فواياج درناها في كيستيون 2 وي. جي كونستروي دو فراز افيك لي مو بروبوزي عطينا جمل بديك الكلمات اللي اقترحوا علينا درنا لهم جوج جمل صافي وي. J'ai construit une phrase avec un mot et son antonyme. درنا جملة بالكلمة والضد ديالها درناها في acheter et vendre صافي. J'ai trouvé deux antonymes وفي التالي هذا السؤال التالي هو هذا j'ai trouvé deux antonymes صافي تا هو غنديرو له وي داكوغ. صافي هذه هي لاباج 54 حنا ساليناها ياك. على بروشين سيونس ان شاء الله mes chers élèves.